اے ٻیا روم ہے۔ السلام علیکم جی آیاں نوں، ست بسم اللہ بخیر راغلے۔ میں شراز تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو، شراز ملاݨا۔ اساں کلاش وچوں کل تھی آئے سے، ہݨ راستے دے وچ پیا دربرک، دربرک ہے کہ پتہ نہیں کیا ہے، اوں جا تے آئے سے، رات اتھاں سٹے کیتا تے سٹے کر کے تے ہݨ ناشتہ کریندے پئے، دھا گھدے، دھا دھو کے یکے اساں دھاتے کھڑے ہیں۔ میں تے ہلے جتی وی جیڑھی ہے او نہیں پاتی میں، اوں میں آکھیا ویڈیو اتھاں سٹارٹ کرینے۔ تے ڄلدے ہیں، تہاکوں ناشتہ ݙکھینے، اڄ کیڑھا ناشتہ ہے۔ ناشتہ ویسے تاں پنج دیواراں دا فتح پور وچوں گھن کے ٹرے ہاسے، لیکن ناشتہ میرا خیال ہے پیا اڄ ݙوجھی دیوار ہے، ختم تھی ڳیا ہے۔ پچھوں the view ݙیکھو، پہاڑ ہن وݙے وݙے۔ او ہک جھا تے او ݙیکھو جھیل ہے پئی، جھیل کیا کہ مطلب او جیڑھا پاݨی ہے پیا جیڑھا۔ تے اے پہاڑ ݙیکھو کیݙا وݙا پہاڑ ہے سئیں۔ اتھاں ویو، اتھاں تصویر چھکو، تصویر ہی ٹائٹ آسی۔ چھکسوں، چھک کے واٹس ایپ، فیس بک تے لیسوں انشاءاللہ۔ تے باقی تہاکوں ناشتہ ݙکھاؤں۔ اے جیڑھا ساݙا جیڑھا ہے، اے بھائی پیا ہوٹل جیندے چ اساں رات رہے ہیں۔ اے آفس ہے پیا انہاں دا، اے روم ہے پیا۔ اے 109، 109 ساݙے کول کونا، اے 108 ہے پیا تے 107 ہے پیا۔ ٹھیک ہے، تے ٻہوں اچھا سیٹ اپ ہے پیا۔ اتھاں بھائی وحید ستن، اتھاں میٹرس تے میں ستاں، اتھاں بھائی راشد ستن۔ اے بھائی راشد ݙیکھو، ڈاکٹر صاحب، لالا وحید، اے دھا دھو کے ہݨ چینج تھی ڳئن۔ تے ساݙا سویر دا ناشتہ جیڑھا ہے پیا، ہا، بسکٹ، بریڈ، اے ملکی بریڈ۔ ملکی بریڈ، ڈاکٹر صاحب ہݨی جیڑھے فتح پوری، جیم، اے جیم، تے اے انہیں چائے، اے دودھ پتی۔ نہ، دودھ، ہاں۔ خالص دودھ۔ خالص دودھ۔ دودھ۔ حلیب کا دودھ، حلیب کا دودھ گاڑھا جو ہے۔ آہا۔ دیکھیں، آہا۔ ساݙے پاوݨ دے طریقے ݙیکھو، ساݙے کچھ ہے جو گانا والا ہݨ ایویں پاوݨا ہے۔ ایویں پانے ہیں، سائیں، ایویں پانے ہیں، ساݙے کوئی ایہو طریقہ ہے۔ جھٹکا طریقہ۔ گڑ ہے پیا، گڑ والی چاہ پیتی ہے، مطلب دودھ پیتا ہے۔ گڑ بھی کوئی نہیں پایا۔ ہیں؟ گڑ بھی نہیں پایا؟ گڑ بھی نہیں پایا جی۔ نیسلے دا پاݨی اسی خود اپݨا اتھوں لیا کیتا ہے۔ ولا پنجاب۔ دودھ نا، ہݨ اے نا، پیو پیو کے کھاؤ۔ اچھا، مٹھے دی ضرورت بھی کوئی نہیں۔ بالکل۔ ہوٹل وچوں اساں جیڑھا ہے چیک آؤٹ کریندے پئے ہیں، چیک آؤٹ کر گھدا ہے، سارا سامان چا گھدا ہے، چا کے ہݨ اساں جیڑھا ہے نا ویندے پئے ہیں ولا گݙی کولو۔ ولا اڳاں دا ٹور ہے پیا، ݙیکھو اڳاں اتھاں گݙی چ ٻہہ کے مشورہ کرنے تے مشورہ کر کے جتھاں مطلب ونڄݨا ہوسی اتھاں ونڄ کے اے جیڑھا ہے پیا میں کپڑے جیڑھے پاتی ودا میں او لہا کے گݙی رکھݨے۔ پچھوں بیگ ہے پیا، انہاں چ سامان ہے پیا، باقی یکا سامان چا گھدا ہے، ٹھیک ہے۔ ہݨ اساں جیڑھا ہے نا ویندے پئے ہیں گݙی کولو، گݙی میں گھن کے اتھاں آن کھڑا چھوڑی ہے، اے کھڑی ہے گݙی۔ تے کلاش توں جیڑھا نا واپس ویندے پئے ہاسے تے راستے دے وچ نا اے موڑ کٹائی دے وچ مطلب کوئی سپیڈ وچ ہوسن یا کیا ہوسن کوئی پتہ کونی، لیکن انہاں دی جیڑھی گݙی ہے نا او پرلی سائیڈ تے لڳے ڳئے نے، یکے جیڑھے نا انہاں کوں کڈھیندے پئن۔ تے کوئی بالے شالے پاتی پئن، بالے شالے پا کے تے مطلب پچھوں زور ݙیندے پئن۔ تے الحمدللہ ساݙا سفر اتھاں تک تے ٹھیک ہے، اللہ پاک ساکوں اڳاں وی امن و امان سکون نال گھن کے ونڄے۔ تے گݙی جیڑھی دا اڳوں جانی نقصان کوئی وی نہیں تھیا، بچ بچا تھی ڳیا ہے۔ تے اللہ پاک ہر کہیں کوں اپݨی حفظ و امان وچ رکھے سئیں۔ تے ٹھیک۔ ٹنل دے اندر کلین روڈ بݨیا دیکھ۔ ٻاہر کھڑ کھڑ، ایہدے پتہ کی، اک تے بارش نہیں پیندی، ایہہ روڈ خراب نہیں ہوندا، کنا صاف۔ اچھا، تے اساں جیڑھا ہے نا کلاش جو تھی آئے ہیں تے ہݨ اساں ویندے پئے ہیں بالاکوٹ۔ بالاکوٹ اتھاں رہائش کریسوں، اتھاں رہسوں، اوندے توں بعد وت اڳاں جیڑھا نا ناران کاغان، ناران کاغان توں بعد ولا او بابو سر ٹاپ۔ بابو سر ٹاپ جیڑھا ہے، اساں جھنڈا چاتی ودے ہیں فتح پوروں، او بابو سر ٹاپ دے اتے لاوݨا ہے جھنڈا۔ تے راستے چ اتھاں ہک ہوٹل ݙیہدے پئے ہیں، اے والا۔ اے ہوٹل دے وچ ݙیکھو حالے جا ملدی ہے یا نہیں ملدی، کیونکہ اتھاں بک ہن پئے ہر جا۔ اساں ہݨ پہنچ ڳئے بالاکوٹ۔ بالاکوٹ ہݨ کھانا کھاوݨا ہے، مطلب رات دا کھانے دے وچ جیڑھیاں چیزاں ہن پیاں، او تہاکوں میں ݙکھا ݙیواں۔ ملتان سائیڈ سفر ٻہوں کیتا ہے۔ اے گوشت، روٹی، چٹنی۔ سارے کٹھے جیڑھی جیڑھی چیز دا دل کرے کھائی جاؤ بس۔ جے کسے دا دال کھاݨ دل کرے۔ جئیں جئیں روٹی کھاوݨی ہے، آ ونڄو، اساں تے کھاندے پئے ہیں، باقی اللہ دی سپرد۔ اساں روٹی شوٹی کھا گھدی ہے، روٹی شوٹی کھا کے ہݨ اساں ہوٹل ڳولیندے ودے ہیں۔ ساݙی گݙی جیڑھی ہے او روڈ تے کھڑی ہے، اساں بڑا سفر کر کے آئے ہیں۔ ہݨ ساکوں کہیں ݙسا ہے اتھاں کنہاریا ہوٹل ہے پیا۔ اساں اتھاں پہنچ ڳئے ہیں، پہنچ کے ہݨ اندر ونڄ کے ݙیہدے ہیں ہوٹل دا کیا نظام ہے، روم شوم ݙیہدے ہیں، روم کیجھا ہے پیا، ٹھیک ہے، زبردست ہے یا ایویں وا ویلا ہے ختم۔ اتھاں جیڑھا انہاں ہوٹل ݙسا ہئی، او ہے پیا بند۔ بند اے کر کے پیا کہ انہاں کوئی لوکل آلیاں کوں بکنگ تے ݙے ݙتے، مہینہ مہینہ بکنگ تے۔ ہݨ کوئی ٻئی جاہ تے ڄلدے ہیں۔ عشاء دی نماز the time we تھی ڳئے۔ ڈاکٹر صاحب، عشاء دی نماز the time we تھی ڳئے۔ اے ہک ٻیا ہوٹل ہے پیا، ایندا پتہ کرینے ہیں۔ اے وی پتہ کر گھنوں۔ آئے جو ہیں، پتہ کر گھندے ہیں نا اتھوں۔ اے ٻیا ہوٹل ہے پیا، اتھاں ڄلدے ہیں۔ اساں اوں ہوٹل ہک ٻئے تے جیڑھے تے آئے ہیں، اوندا ہوٹل تے آ ڳئے ہیں، لیکن اوندا روم ݙیکھݨ اساں ویندے پئے ہیں۔ روم مطلب اچھا ہے، کمفرٹیبل ہے، اتھاں راہوݨ دی جاہ ہے تے ولا مطلب اے بک کریسوں، نہیں تے ولا کہیں ٻئے روم ویسوں۔ ہݨ اتھوں انہاں دیاں سیڑھیاں نے، سیڑھیاں تلے لہا کے تے روم ݙیہدے ہیں، لیکن میکوں لڳدا ہے کہ ماحول اچھا ہوسی انہاں دا۔ تے کیونکہ اساں کلاش دے وچ جتھاں رہے ہاسے نا، اتھاں جیڑھا ہے پیا ماحول ہک ہے پیا 500 روپے the hotel, 500 روپے دا روم۔ اوندا جیڑھا ہے پیا ماحول ایݙا گندا ہے پیا کہ نہ پچھو۔ تے ہک جیڑھا ہے پیا او ساکوں 1500 روپے دا ملا ہے۔ او 1500 روپے والا جیڑھا ہے نا، او چنڳا ہے پیا۔ ݙو کمرے گھدے ہاسے، 3000 روپے دے تھئے ہن، ونڄ کے انہاں دے پیسے ݙتے ہن تے ولا او روم چنڳا ہے۔ اتھاں جیڑھا ہے پیا ݙیہدے ہیں، روم ݙیہدے ہیں، روم کیجھا ہے پیا۔ روم تھی ڳیا، واش روم تھی ڳیا، ݙوہیں چیزاں پرفیکٹ ہوݨیاں چاہیدن، ولا اتھاں رہو۔ کوئی وی بندہ آوے جیڑھا مطلب گھومݨ پھرݨ، او اے چیز معنی رکھے، کیونکہ راہوݨا اچھا ہووے، کیونکہ کہیں وی کوئی وی صوفہ وغیرہ کوئی ہے پیا، انہاں سمیل وغیرہ، کیونکہ ہر بندہ رہائشی آندے، میں، تساں، جیڑھے وی ہن پئے، یکے آندے ہن تے تاں واسطے۔ جیڑھی گݙی ہے نا، او اتھاں کھڑی ہے، ٹھیک ہے۔ اساں اتھاں آئے ودے ہیں، اتھاں ماحول ہی چنڳا ہے پیا، کہیں ساکوں ݙسا ہے۔ تے اتھاں سویرے تصویراں شصویراں جیڑھا بندہ ہے پیا، او تصویراں وغیرہ وی اتھاں بݨا سڳدا ہے ٹھیک ٹھاک۔ تے ݙیکھو ہݨ پسند آیا نہیں پسند آیا، او پتہ کرینے ہیں۔ ایہ پسند آئے؟ ہݨ ہک روم ہے پیا 205 نمبر، او ساکوں انہاں ݙکھائے، او تہاکوں میں اندروں ݙکھینا۔ اے روم ہے پیا، اے بیڈ، ڈبل بیڈ ݙو لڳے ہوئے نے، اتھاں ایزیلی بندہ جیڑھا ہے نا سم سڳدا ہے۔ ٹھیک تھی ڳیا، ایل سی ڈی وی لڳی ہوئی ہے، ایݙے ٹیبل وی پیا ہے ماشاءاللہ۔ ٹھیک ہے، اتھاں ایزیلی بندے جیڑھے نا سم سڳدے، ماشاءاللہ ہے اچھا۔ ہݨ انہاں کولوں جیڑھا ہے پیا نا او پتہ کرینے ہیں ریٹ the, کیونکہ ریٹ we تے ولا ہووݨا چاہیدا نا یار۔ ریٹ the ݙیکھو، او ایویں 6000 منگ گھنن، فائدہ تے نہیں۔ ہݨ ڄلدے ہیں انہاں کولوں ریٹ the کیا آہدن، ریٹ the جیویں کریسن اوں حساب نال انہاں نال ڳالھ کرینے ہیں کہ بھئی اے چیز ہے۔ اڳے سیڑھیاں تلے چڑھے ہاسے، لتھے ہاسے، ہݨ اتے ونڄݨا ہے۔ اتے انہاں دا دفتر ہے پیا۔ بھائی وحید ہوݨی انہاں نال ڳالھ کریندے ودے ہوسن۔ میں جیڑھا ہے پیا، میں آکھیا ویڈیو بݨا گھندے ہیں۔ آ ڳئے اسلم خان فرنیچر۔ میݙا خیال ہے اتھاں کونی۔ او کوئی ٻئی جاہ تے ہن۔ اݙے ڄلدے ہیں، انہاں ڳولینے ہیں۔ میݙے خیال ٻئی جاہ تے کہیں دا۔ اتھاں ہی کونی، میرا خیال ہے تلے ڳئے ہوسن، کیونکہ تلے جیڑھا ہے پیا، او فرنٹ انہاں کوں لڳدا ہے۔ فرنٹ جیڑھا ہے، تلے، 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 تلے۔ اتھاں ہی۔ اے ٻیا روم ہے۔ اے جیڑھا ہے پیا ٻیا روم ݙیہدے پئے ہیں۔ اے سنگل بیڈ وچ ہے پیا۔ سنگل بیڈ میں ہے نا؟ ڈبل بیڈ ہے۔ ڈیڑھ دا۔ او تے ٹھیک آ۔ جیڑھا پسند آسی اوں حساب نال ولا اتھوں ݙیکھو، اتھوں جیڑھا ویو آندا پئے او تہاکوں ݙکھا ݙیوں۔ چنڳیاں او ہن پیاں لئیاں ہوئیاں۔ او تلے وی اے ویو ہے نا، تلے وی چنڳا نظام کیتا ہویا نے۔ تلے ہریالی، اے ݙیکھو، اے پیا جیڑھا، اے جھیل ہے پئی، جھیل ویندی پئی ہے۔ اے پہاڑاں تک ݙیکھو، انہاں دیاں روشنی ہے پئی پہاڑاں تک، مطلب لائٹ پچائی ہوئی ہے۔ اے جیڑھے اُتے گھر ݙیہدے پئے پہاڑاں دے اُتے ہن۔ او ݙیکھو کتنے اُتے اُتے ہن پئے۔ اے روڈ ہے، اے ایں جا تے روڈ ہے، اے اُتے ݙیکھو اے گھر ہن پئے، پہاڑاں تک لائٹ ڳئی کھڑی ہے۔ کتنی بجلی دا مطلب تار لڳی ہوسی کہ اتھاں تک پہنچݨ واسطے۔ تے ݙیکھو ہݨ کیڑھا روم پسند آیا نے یا کیا چکر ہے، پتہ کرینے ہیں، تہاکوں نال ݙسینے ہیں۔ ہوٹل جیڑھا ہے، اتھاں روم جیڑھا ہے، او بک تھی ڳیا ہے۔ ہݨ جیڑھا ہے، اساں کار کھڑائی ہے، او اتھوں کار گھدی آؤں، گھن کے آ کے تے ولا اتھاں گھن آؤں۔ او ݙوجھا، ہݨ اے پل ہے، اساں اڳے پہلے او پل توں ڳئے ہاسے، ہݨ جیڑھا ہے پیا اے پل توں ویندے پئے ہیں۔ اے کوئی اساں ہݨ ݙٹھا ہے، لوہے دا پل بݨا ہے، تلے لوہا پیا۔ سائیڈاں واسطے اتھاں تاراں لڳیاں ہوئیاں نے، مضبوطی واسطے ہے پیا۔ اے جیڑھا ہے پیا دریا اتھوں ایݙے ݙیکھو ویندا پیا۔